میں ہاں پیا محمد اکرام اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے اکرام لنگاہ۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، فالو کرو اور فیس بک پیج کوں فالو کرو تاکہ آنے والی تمام ویڈیو آپ تک جلدی جلدی پہنچ سکے۔ اڄ اساں آئے ودے سے پاݨی لاوݨ کھوہ تے، تہاکوں ٻیا ماحول ݙکھیندے سے۔ اے اساں کھوہ تے پاݨی لاوݨ آئے ودے سے، گھاہ ٻہوں مشکل ہن، پر اتھے اساں آکھیا پاݨی لا گھنوں گھاہ کوں۔ ݙکھیندے سے پاݨی لڳا ودے گھاہ کوں۔ ٻیا وی حال ہے، پوری ݙیہاڑی تھی گزرسی۔ اڄ اساں سوچیا ہئی ڈرامہ وی بݨیسوں، لیکن شاید پاݨی کولوں جلدی فارغ تھی ڳئے تے ڈرامہ وی بݨا گھنسوں ہک۔ تہاکوں ݙکھیندے سے نوں سارا ماحول اڄ۔ اے ݙیکھ پاݨی لڳا پئے اینوں وی سارا۔ ویور، ساݙے چینل کوں سبسکرائب کرو چا تے فالو کرو، تہاݙی وݙی وݙی مہربانی ہوسی۔ تے ولا ساݙے نال رہوے، تہاکوں چس آسی ویڈیو ݙیہدے وی۔ اے ٻیا ݙکھیندے پئے سے، ݙیکھ۔ ویور، گھاہ ٻہوں اوکھے ہن پئے، ٻہوں مشکل نال پاݨی لڳدا ہے تے اے پلیٹاں ہن پئے، پلیٹاں تے پاݨی لیندے سے نال۔ اے کھالے ہی پاݨی آندا پئے، ݙیکھو۔ ولا میں ایویں آوندا ولا گھناں تے ولا تہاکوں میں انہوں والی ویڈیو ݙکھینداں جے پیٹر شیٹر جے سارا چلدا پئے نال نال۔ ساݙے نال رہوے، انشاءاللہ چس آسی تہاکوں۔ وندا ایویں ٹائم تھی ڳئے، اینوں بھری ڳئے شاید کیڑا۔ وندا ولا گھنوں، ولا تہاکوں پیٹر دے نال ویڈیو شیڈیو ہر چیز ݙکھیندے سے۔ ویور، اڄ پاݨی لئی ودے سے، اڄ سوچا ہئی بھئی اڄ ہک فنی ویڈیو بݨیسوں، لیکن پاݨی اڄ لاوݨا ہے گھاہ کوں، گھاہ ٻہوں اوکھے ہن پئے۔ اس سے شاید اڄ جلدی فارغ تھی ڳئے اتھوں پاݨی لا کے گھاہ کوں، تاں ولا ہک ویڈیو بݨا گھنسوں فنی ویڈیو۔ اگر فارغ جلدی نہ تھئے تاں وت سویرے انشاءاللہ فنی ویڈیو بݨیسوں۔ اے ٻیا ݙیکھ گھنو ماحول سارا۔ اے دیہات دے ماحول ہے پیا۔ اے سارا اینوں گھاہ اڑا پئے، او توݨی، او سڑک توݨی پاݨی اڄ لاوݨا ہے۔ حالے تاں ایہو لڳا ہے، چار پنج کیارے لڳن گھاہ کوں پاݨی۔ اینوں اے ترے کیارے لڳے پئن، ہݨ ٻئے کیارے کوں لڳا پئے پاݨی۔ ٻئے تھیوݨ والے وندا ولا ولے نا۔ ݙیکھ گھنو، بس تھوڑا جیہا رہ ڳئے، ایویں کنی رہ ڳئی ایندی۔ ہݨ وندا ولے نا، اینوں وی تھوڑا ٻہوں چھٹا ودے پاݨی، اینوں وی تھوڑا ٻہوں لڳا پئے۔ ٻیا تہاکوں نال نال ایویں ماحول ݙکھیساں ہوندے۔ ویور، نال رکھے رہوے، انشاءاللہ چس تہاکوں ݙیہدے وی۔ ویور، اے پیٹر لڳا پئے، ݙیکھ گھنو۔ ولاگ بݨیندا دا مرے۔ ہاں، ہاں۔ ایݙے اساں گھاہ پاݨی ݙے ودے سے، اینوں اے پلیٹاں لڳے پئن۔ تے او نہیں ہوندا وی یار۔ اے ݙیکھ گھنو۔ اے پیٹر دا ماحول ݙیکھ ݙے وے، ہݨ اڳاں ویندے سے، ݙیہدے سے اینوں کیارا کچھ بھری ڳئے کو نہیں بھری ڳیا۔ ڈیزل واڑے نہیں آندے، اس سے ہݨ پلیٹاں لئی پئے سے، پلیٹاں نال پاݨی چنڳا لڳ ویندے، ٻاہر ہی سارا پاݨی لڳ ویندے۔ اوں پیٹر ٹلاؤں تاں او 5-6 لیٹر لڳدا ہے 2-3 کنالاں دے اتے۔ لیکن ہݨ جا تہاکوں پتہ ہے ڈیزل دا کیویں ریٹ ہے، ڈیزل تے پٹرول دا۔ اینوں ݙیکھ گھنو، ݙیہدے سے کیارا پورا تھی ڳئے، حالے کونی تھیا۔ ہݨ ݙیہدے سے اینوں کیارا پورا تھی ڳئے، کونی تھی ڳیا۔ امید ہے تھی ڳیا ہوسی۔ ݙیہدے سے حالے اینوں۔ اے اینوں وندا ٹوٹا پئے، لیکن با ونڄا ݙے، اینوں وی آلا پاݨی انتے لڳا سی تے انتے لڳا سی۔ بھائی کیارا تھیوݨ والے، اینوں چھاں والا دی سے، اینوں گھاہ پتلا ہے پیا، لیکن صحیح تھی اس لیے جے ہݨ کھار لڳی پئی ہے، اے پاݨی ہݨ اتنی آ ڳئے تے اینوں اتنی لاوݨا ہے۔ ݙیکھ گھنو۔ امید ہے جلدی جلدی کچھ دی گھاہ تھی ویسی، اینوں پاݨی لڳ ویسی، لیکن شاید اساں اڄ فنی ڈرامہ ہی بݨاؤں چا۔ اگر فنی ڈرامہ بݨائے تاں ضرور وی تہاکوں ݙکھیسوں۔ ماحول والے ویڈیو ہوسن، ساݙے بعد چینل تے سبسکرائب کر چھوڑو تے فالو کر چھوڑو فیس بک پیج کوں۔ تہاݙی مہربانی ہوسی ویور۔ بھائی کیارا ہݨ تھیوݨ والے وندیندے سے، ٻئے کیارے کوں پاݨی لیندے سے، بس تھوڑا جیہا رہ ڳئے میں۔ ویور، ہݨ کیارا وٹا گھدے سے، تے ہݨ ٻیا کیارا ݙیکھ نو کیتے سے، گھاہ کپ رکھے سے، کیونکہ ولا پاݨی لڳا پئے، پاݨی لڳدا نا، ولا گھاہ او ہوندا۔ پوندا ہے، مشکل کپیندا ہے پاݨی دے وچ۔ ولا اڄ نال او لئی سے، کھاد لئی سے، کیونکہ گھاہ بھی چنڳا نکلے۔ وچ ٻاجھری ہے، لیکن ٻاجھری ہے لیٹ سٹی سے، کوریا بھی چنڳا تھیا پئے، لیکن ٻاجھری ہالے صحیح کون تھئی۔ ٻاجھری بھی ہݨ جیڑھی لڳی پئی نا، ہی دفعہ، جیڑھی ہی دفعہ وچوں لڳی پئی نا، اے ݙیکھ گھنو ٻیا سارا ماحول۔ ہݨ کھاد لئی سے، ہݨ ٻاجھری چنڳی نکلسی۔ بھائی میں ہفتے ہفتے دے اندر گھاہ نکلا سی، انوں سارا پاݨی لڳ ڳئے۔ تے بقایا اے والا پاسا سارا رہندا ہے۔ انوں او مکئی کھڑی ہے، مکئی ہالے لاوݨی ہے، تھوڑا زوم کر کے کھاواں۔ اے مکئی کھڑی ہے۔ کون تھی ہالے؟ میں کہ تھی ویسی نا بعد وچ۔